لا
كما شارب كاردو يا بسارة رسولتو وإن شاء الله ما شارب أحد التشيخ بسارة مخي جزء دكتورون و دكتورين كي مصرف دكتورون مريضون و قتل مريضون حزمت پا کرا دكتور چار داوی چه پسا هم پتائی لگو آغا مکڑی دی اس پر چه سیاست تا ارادا اوکرا یا انشاءاللہ تو سی داغا دكتور کس ہے چه پا کیم زوئے کے تو سی کارا خبر روشی بیا دا ست تا روح آئے بیا بل سری من اخبر ایورا بیا وزد اخبر امتی ہے تو بیا زچر پلا کرا تو سکمو مشر جوڑ گیا مشری اسے پلاتا دیتا ہوں تریا وقتی مجا معزز کمران سے خبر ہو کرا چی ڈاکٹر سے اکتبی اخبل اعلان ہو کا زدہ خبر ہوئی تک ہوں زد تو سے تدائی آئیں چی ایڈوکیشن نے ٹولے نا امپارٹنٹ شایدہ چی سو پر تو سرا ایڈوکیشن نہیں تا ایڈوکیٹڈ نوے اے تو سرا نظیر بینا نو دا سوسائیٹے دا تو سے تا یوں نظیر در کئی او بل طرف منے وقتی کمران سے تا خبر ہو کرا چی میرا کرا ویلی لون دیتی چی تو مشر ٹھیک نہیں اے تو رہبر ٹھیک نہیں اے تو لیڈر ٹھیک نہیں سوال ہاں نا پیدو کیڑی چی تو کراک مخ کی لوٹشی تو خدا سے لیڈری چی آغا پہ سمرائی کی کشینی کوئی وی چی میرا کراک بیجلی دو یا دول دی چی تو سے خدول چھوڑ یا یا بلانا سرائی چی پو مندتے وپو و شکریه او که دغی تکتو خسته ای یا باغا سرائی خپل لیڈر پاکه تا خبر او کی دی ڈاکتر تو سی دا سی تکت کرا ندا او خسته دیر کو عزت پر او خسته خپل پاکه مشرون خپل حافظ ترغلی دیر کو منت منده چی ڈاکتر سای بروشا عزت کو جوڑتا بیار غلائی و سرا و پینا ایرتا کور والے ایم بی اے ٹی کٹ ریزو ورطا مندلا را جب میں اگر نبا تایرا دا کرے دو چھے انشاءاللہ دا محکم دیگو کو کشمیر ملا و کرم مطلبم دیگو کو کشمیر ملا و کرم مطلبم بے کرک کو ایڈوکیٹ خالق تا ایڈوکیشن میرا ٹاپ پہ ریارٹی دو تو اے تو سے موسرا خوش ہوئی نہ دول سٹوڈنٹ چھت نوز دیا داتا کہ اے تو سے موسرا خوش ہوئی چھ تو سے نن منا چیف کیس جوڑ کرا موتا خدا کب روغا ہے ماں کب تو ہوئی چھ یرا کب مونا ماں چیف کیس جوڑا ہوئی سن نار مر پخال کے کرشے نا خیر دا خبرے تا میں تپریر دا سرا موٹے ٹری کرے دو خوز دا غاشا ہے حد تشاہی چھ تقریری دا سرنگی کی جی میتر ہنرشتا پو سلوہ گھرمو نے پیسے صبح تغییر کی بیاغا صبح تو نا تو تاٹ کاٹ کی وان تاٹ تو تغییر کی بیاغ تو ایم بی اے ایم اے داسی وی چاہا لاس کو نا تیر شوار چاہا دس پرسن چاہے در خوتی کرے وا آغا پا گیزو ایلوڑا دو آغے ہاں تو وان تاٹ دیر کی سٹوڈنٹون واقعی کریم وی میر سے دارا رائل تی خواہ سے میرا تنہ ملے ہوئی جی دارا رائل تی دبا صرف سکالر شکتے تا جوڑ کو دولا رائل تی صرف سٹوڈنٹون دا ملے ہوئی جی دا سر ہے کہ مجھے دا
نو ان شاء الله تعالی د سره پرمز دا چې دی رائل تی نورا یو فائدہ نشتا کم از کم دا سٹوڈنٹ تو دیتا ہو تو رائل تی 100% تی دا سکالرشپ کا دیتا فرنو دو کا اگر دا مشتاق بودا آئی پی اے سیٹ کاسے دیتا ہو دیتا چکوندن خبر ہو کیا پکے
وإن شاء الله وقت رشي دا به په ګراوند باندې د تشیع ډاکټر دې پر سره نه درغلا چې زه پیسې وګټم پیسې مې ژست ډېرې ګټلې دي خدای پاک په مور پیسې وإن شاء الله چې دا فنډینا او دا رایلټي دا یورینیم دا ګیس چې میرا وړ کې پسې ځي که باید سه خبره وکړه په ګیسو تش میرا سي ځل شي که میرا دارې دروندي وإن شاء الله دے نتاتو پسے زل نشی تاو برا کرک خائلے دا اخصو پا بلاک ویچے چو پر ایک کرک آر یو کور تا گیس دیویر کرا شوا وانجاب تا بچی امیر آواتا سے تاہا سے مو مورے منے مو بچی سیزی دا سوسائٹائی والا دا مختش وال مور کا غواشا امیر نور دیر لیڈر ہوندی دا آتا کے احتجاج شوری کو چی پسن کے امیلا ناصر خان چی گمدہ غار ہوا شوا دا و دے غریبون دے تو سے مطا داوے چی دا دے دے رائی چوڑے دا تو خو امیلا ملکونے چی گمدہ امیلا مشہ رون دی تیم سنے تا لیڈ رون دی ارہ شوی وانا نو انشاء اسو پو اس رکھو ضرور پو اس رکھو او دا رائل تی دا کراک دا بو تو سے جڑا ہوئے تو سے بہت سارا پرابلمز ہو کہے چھے تو سے بھائی جڑا ہوئے انشاءاللہ دیرہ میرا بھائی تینکیو سو مچ